Au nom d'Allah, salut tout le monde. Avec vous, monsieur Hani Ayesh. Ahlan bikoul nas ma'akoum, monsieur Hani Ayesh. Mon canal ta'alam l'oral français à la YouTube. Inch'Allah, on kamel ma'a ba'd al-naharda manhag arc-en-ciel, le safi tani et l'ibtidai. Sharahna al-mara li fatit unité 1. Naharda, inch'Allah, ma'ana unité 2. Unité 2. Bi'onwen à table. À table. La mekoun l'akle gaihiz, il mère bit'oul l'enfant, tout l'homme est à table les enfants. Yalla atfal à la i, à la ittawila. Table معناها الطاولة. Du dessin au mot, les كلمات puis les صور. Un robinet, un robinet, الحنفية. Un évier, الحوض بتاع المطبخ. Un placard, الدرج اللي موجود في المطبخ اللي بنشيل فيه الحاجات. De la vaisselle, الأواني أو المواعين. Une cuisinière, le potagaz. Un four, le four. Un four à micro-ondes, yani le microwave. Un plat, le tabac. Un plat. On tourne la page. Du dessin à la phrase. هنا دلوقتي بقى معانا جمل بالصور. عندنا في الأول بس نعرف إن إلى معناها هو لديه إلى هي لديها جي أنا لدي لما أقول مثلا جي أنفي دو مانجي أنا لدي الرغبة في الجوع يعني أنا جعان يعني لما أقول إلى إلى أنفي دو مانجي يعني هو عايز يأكل إلى أنفي دو مانجي يعني هي عايزة تأكل ده فيرب أفوار جي بمعنى إيه لدي إلى بمعنى لديه إلى بمعنى لديها كس qu'il a envie de manger. Qu'est-ce qu'elle a envie de manger? Qu'est-ce que tu as envie de manger? معندنا برضو هنا tu as معناها لديك. J'ai, tu as, il a, elle a. هنا بيقول لي السؤال ماذا هي لديها الرغبة في الأكل أو ماذا هو لديه رغبة في الأكل أو ماذا لديك أنت رغبة في الأكل يعني أنت عايز تأكل إيه يعني أو هي عايز تأكل إيه أو هو عايز يأكل إيه يعني عندنا هنا الأكلات du poisson du poisson du poulet du poulet de la viande de la salade des friandises des œufs des frites, des pâtes, des anouilles à l'écalette. Donc, nous allons dire, j'ai envie de manger du poisson, j'ai envie de manger des frites. Il a envie de manger de la salade, elle a envie de manger des pâtes, ou à casa. Nous allons dire, j'ai envie de manger du poisson, tu as bardo kamen. Qu'est-ce que tu aimerais boire. Qu'est-ce que tu aimerais boire? Mais tu aimes un tashrab. J'aimerais boire du lait, du cacao, du coca, de l'eau. Du lait, du cacao, du coca, de l'eau. À table, je me tiens bien. يعني إيه أتابل جمتيان بيان يعني على الطاولة أنا بجلس كويس هنا المير بتتكلم مع ابنها تقول له أتابل لغبا إي سيرفي تتي لافي لما أتابل يعني يلا على الأكل لغبا إي سيرفي الوجبة خلاص جاهزة تتي لافي لما انت غسلت إيدك هو قال لها إيه وي ماما رغارد مما سون بروبخ أيوة يا أمي انظري إيدي نظيفة وي ماما رغارد مي مان سون بروبر هنا في الإيماج التانية المير بتقول إيه بقى تيان توا دغوا سيل تو بلي تيان توا دغوا سيل تو بلي يعني اقعد كويس لو سمحت هنا بابا قال له إي نو بوز با لي كود سور لا تابل إي Ne pose pas les coudes sur la table. يعني ما تحطش كوعك على الطاولة. في الإيماج التالتة الطفل بيسألها مامو اسكو راحت مامو قالت له إيه On ne parle pas la bouche
pleine. يعني ما ينفعش نتكلم وبقنا مليان. On ne parle pas la bouche pleine. On ne parle pas la bouche pleine. ما ينفعش نتكلم وبقنا مليان. تغني لا باج. هنا عندنا بقى بالنسبة للفونيتيك الصوتيات. ازاي نقرأ حرف الساوند اللي هو الصوت س. هناخد وقت مع بعض. أليس a placé ce plat au centre de la table. أليس هي البنوتة دي. a placé يعني وضعت ce plat الطبق ده au centre de la table في وسط الترابيزة. Regarde avec moi ici. بص معايا هنا. C avec E. تتنطق إيه مع بعضها. س. زي كلمة سوسي. سلا. لما هذا وهذه. زي كلمة إل لانس. إل تخس. إل لانس يعني هو بيرمي. إل تخس يعني هو بيسطر. يبقى السي لما يجي وراها أ تتنطق إيه. السي لما يجي وراها أ تتنطق زي كلمة س. هنا السي لما يجي وراها إي تتنطق برضو س. أفيك إي سي زي إيل غيسيت. إيل غيسيت يعني هو بيقول بينشد يعني لو سينيما. لو سينيما. تاني حاجة السي معاها الإي تتنطق سي. سي أفيك إي الأكسان غراف. سي لما يكون مع أكسان غراف تتنطق س. س زي كلمة أن سادغ. أن سادغ. داكور. برضو هنا السي لما يكون معها أ أكسان تيجو تتنطق سي زي كلمة ألا كومانسي. هي بدأت. سي جلاسي يعني ده متجمد. سي جلاسي. سي أفيك أ إن تتنطق سان زي كلمة سان مية. وسي أفيك أ إم بتتنطق برضو سان زي كلمة ديسمبر. ديسمبر شهر ديسمبر. السي مع الإي مع الإن بتتنطق سا زي لو ميديسان. لو ميديسان. السي أفيك أ إي إن بتتنطق برضو سا زي كلمة لا سانتور الحزام. لا سانتور. السي أفيك إي أ إن بتتنطق سيا زي كلمة لو ميكانيسيان. السي أفيك أو بتتنطق سو. التلات حروف دول بيتنطقوا أو سو. لو بانسو. لو بانسو. البانسو اللي هي الفرشة. ils avancent, ils placent, elles lancent, elles tracent. verb avancer معناه يتقدم. verb placer يعني يضع. verb lancer يعني يلقي أو يرمي. verb tracer معناها بيسطر. لما نلاقي برضو الاس مع السي وبعديها اي بتتنطق برضو هنا زي كلمة سي زي المقطع سي في كلمة les sciences. la piscine. الاس برضو مع السي مع الاو ان تنطق سان زي كلمة l'ascenseur. l'ascenseur اللي هو المصعد. الاسانسير يعني. l'ascenseur. يبقى في كل الحالات دي حرف السي بيتنطق فيها كأنه ايه زي الاس بالظبط. يبقى امتى بقى لما يجي وراها ا س او اي سي وايضا لما يجي بعديها اجرك سي او لما يجي وراها اي سي او ا س داكور او لما يجي وراها سي اي ان تنطق سا و سي او ان سا ولما يجي برضو السي دي حاجة اسمها السي دي كده بتحط تحت حرف السي بتخليها تنطق برضو ايه س. لسه هناخدها برضو دلوقتي هنا اهو. او قاعدي ايه سي سي. احيانا ببص تحتيها كده بنلاقي حاجه زي رقم 5 كده صغير. الحاجه دي اسمها ايه سي دي. سي دي بتعمل ايه بتخلي حرف السي بدل ما يتنطق ك يتنطق س. زي هنا السي مع الا هنا المفروض كانت تتنطق ك ولكن عشان السي دي تتنطق سا زي سافا. انت كويس. سي مع يو سو الى رسو يعني هو استقبل او هو استلم. سي افيك او ان سون زي كلمة لا لسون. لو غارسون الدرس الولد. سي افيك او اي سوا. سوا il reçoit هو بيستلم او هو بيستقبل. لا بالانسوار
الأرجوحة المرجحة يعني سي افيك اي تنطق سي زي لو فرونسي il avance il avance يعني هو تقدم سي افيك ان تنطق سان زي لو كوميرسان en avançant en avançant يعني في تقدم le commerçant لو التاجر une bonne élève نجيب دلوقتي للتكست اللي هنقراه مع بعض سيلين est une petite écolière سيلين هي طالبة صغيرة en classe في الفصل elle est assise à côté d'Alain هي جالسة جنب Alain قاعدة جنب Alain un garçon très sage Alain ده ولد عائل جدا Céline garde le silence Céline دايما بتكون هادية elle ne bavarde jamais avec son voisin مش بترغي أبدا مع اللي قاعد جنبها pendant la leçon de français أثناء حصة الفرنسي Céline lit bien et prononce bien. Céline بتقرا كويس وبتنطق كويس. Maintenant, دلوقتي, Céline récite sa leçon de science. دلوقتي, Céline بتقرا درس science. Madame Françoise félicite Céline. Madame Françoise بتهنيها بتقول لها bravo, dit-elle à la petite écolière. قالت للبنت الصغيرة bravo. C'était une leçon difficile. ده درس صعب. Mais tu l'as bien apprise et bien récité. يعني انت تعلمتي كويس وقلتي كويس. Merci madame. شكرا madame. Répond Céline. Avec un grand sourire. يعني قالت لها merci madame. Oui, بابتسامة كبيرة. Grand sourire. يعني بابتسامة كبيرة. هنا اللي عندنا الأسئلة نحلها مع بعض. كي سيلين؟ هنجيب الإجابة من فوق. سيلين est une petite écolière. أو سيلين est-elle assise؟ قعدت فين؟ هنقول elle est assise à côté d'Alain, un garçon très sage. En classe, سيلين bavarde-t-elle؟ يعني في الفصل هل سيلين كانت بترغي؟ نقول إيه؟ Non, la A, elle ne bavarde jamais. Que fait Céline pendant la leçon de français? Céline lit bien et prononce bien. Maintenant, que fait Céline? Maintenant, Céline récite sa leçon de science. Que fait Madame Françoise? Madame Françoise félicite Céline. Que dit Madame Françoise à Céline à être là et bravo, c'était une leçon difficile, mais tu l'as bien apprise et bien récitée. Que dit-elle? Que fait-elle? Merci Madame, avec un grand sourire. يعني هي قالت إيه وكان بتعمل إيه قالت merci Madame بابتسامة إيه كبيرة. خش هنا لا لتر زد و او زد بنوت اي داكور vous avez vu Zina elle fait des zigzags يعني انتو شفتوا زينة هي بتعمل زيكزاج زينة بصوا كده على حرف الزد لما يكون في الاول بيتنوت ز avec e i z Zina z avec z avec i zig zag zi za zi za z z d'accord نقرا كده لما يكون حرف الزد مع الاي يتنطق زا زي كلمه ا ليزار الزد لما يكون مع الاو يتنطق ز ولما يكون في اخر الكلمه اكن الاو مش بيتنطق 11 12 13 16 الزد مع الاي يتنطق زي ا ماجازين زد مع الاي تنطق زي زيرو لما يكون مع الاي يتنطق ز ان زبر لما يكون مع الاو ان يتنطق زون زي لو غازون الاو زد سو برونونس اي بتنطق اي لما يكون في اخر الكلمه بصوا معايا كده
Vous lisez, انتو بتقرأوا. Vous mangez, انتو بتاكلوا. Vous chantez, انتو بتغنوا. Vous écrivez, ولا نعملها liaison نقول. Vous écrivez, انتو بتكتبوا. Vous lavez, يعني انتو بتغسلوا. Vous promenez, انتو بتتنزهوا. يبقى نلاحظ كده ان الاو زد لما يكون في الاخر بتتنطق اي. Le nez, chez. Le nez يعني الانف, chez يعني عنده. هنا كتابة حرف الزد بالماجسكول وبالمنسكول زي ما موجود عندنا هنا كده, ده كده ماجسكول وده كده مينسكول. مينسكول الماجسكول يعني هو كابيتال والمينسكول هو ايه السمول. هنكتب القطعة دي كده الفراز دي. Vous avez vu Zina, elle fait des zigzags. نعملها في الدفوار. Leçon 4, lecture. Un zoo à réchaud, le harf de bétonote O, à gaz. Un réchaud à gaz. Ce matin, Ziad, Zina et Caroline vont aller au zoo avec toute la classe. يعني النهاردة الصبح زياد وزينة وكارولين راحوا حديقة الحيوان مع الفصل كله. مدام فرانسواز leur dit. مدام فرانسواز قالت لهم. Au zoo, vous allez voir une douzaine de zèbres. يعني يلا إلى الحديقة بتاعت الحيوان. انتو هتشوفوا 12 من الزبغ. Une dizaine de girafes. وهنشوف 10 زرافات. Et 16 tigres. هنشوف 16 tigres. نمر. Ne leur donnez pas à manger. ما ينفعش توكلوهم. C'est interdit. ده ممنوع. Maintenant, دلوقتي, toute la classe est au zoo. دلوقتي الفصل كله في حديقة الحيوان. زينة et Caroline sont assises sur le gazon. زينة وكاروline قاعدين على العشب. Elles mangent بياكلوا. Elles boivent بيشربوا. Et elles se reposent وبيستريحوا. Tout à coup, فجأة, زينة sursaute. زينة قفزت ونطت. Un lézard crie-t-elle. قالت إيه بصوت عالي. Un lézard سحلية. Regardez-le. بصوا عليها. Il fait des zigzags juste à côté de maman. يعني عمال إيه؟ عمال تعمل زيجزاج جنب إيديا. Tu as peur d'un lézard. أنت خايفة من الليزار. دي زياد en riant. قال لها كده وبيضحك زي ما أنتم شايفين كده في الإيماج. Il a entendu ton cri et il est parti à toute vitesse. طبعا الليزار لما سمعت الصرخة بتاعتها طلعت تجري بأقصى إيه سرعة. رحلت بأقصى سرعة. أوكي هنحل الكيستيون مع بعض. كي فا ألي أو زو. مين هيروح الزو؟ نقول هنا زياد زينة إي كارولين فونت ألي أو زو أفيك توت لا كلاس. كي مدام فرانسواز. مين هي مدام فرانسواز؟ سي لا ميتريس دو لا كلاس. دي المدام بتاعت الكلاس. أو زو كيسكو لي زونفون فون فواغ. هيشوفوا إيه؟ هنقول هنا مثلا les enfants vont voir هيشوفوا une douzaine de zèbres, une dizaine de girafes et 16 tigres. Au zoo, peut-on donner à manger aux animaux? ينفع نوكل الحيوانات؟ Non, c'est interdit. ده ممنوع. Où les deux filles sont-elles assises? قاعدين فين les deux filles, البنتين؟ هنقول elles sont assises sur le gazon. Que font-elles? Elles mangent, elles boivent et elles se reposent. Pourquoi Zina sursaute-t-elle l'inotite? Parce que, au car, elle a vu un lézard. Il va écrire le mot car. Car elle a vu un lézard. L'année chafet et sahlaya. Pourquoi? Ok. Où est le lézard? Finir le lézard. Sur le gazon. Ala el gazon. Sur le lézard. Nous il est sur le gazon. À côté de la main de Céline ou la Zina.
بجانب ايدين زينة. يبقى كانت موجودة على الجازون على العشب جنب ايد زينة. Pourquoi le lézard est-il parti? ليه الليزار راح على كار؟ نكتب هنا كلمة كار ونكتب الجملة دي. Car il a entendu son, بدل تون نكتب son, son cri. Car il a entendu son cri. لأن سمعت الصرخة بتاعتها. Quand on fait des crêpes. دي شانسون موجودة عندنا في الليفر يعني, بس طبعا الأوديو بيكون موجود معاكم. Quand on fait des crêpes chez nous, لما نعمل كريب عندنا, ma mère vous invite, بتدعوكم. Quand on fait des crêpes chez nous, لما نعمل كريب عندنا, elle vous invite tout, بتدعوكم كلكم. Une pour toi, واحدة ليك, une pour moi, واحدة ليا, une pour mon petit frère François, واحدة لأخويا الصغير François. Une pour toi, une pour moi, واحدة ليك, واحدة ليا, une pour tous les trois, واحدة لينا احنا التلاتة. La tarte de grand-mère, التورتة بتاع تيتا. Dans la maison de grand-mère, في بيت تيتا, il y a une grande tarte toute ronde, في تورتة كبيرة جدا مدورة, avec des prunes toutes blondes, وعليها خوخ لونه أصفر. C'est grand-mère, إنها جدتي, qui est si bonne cuisinière, اللي هي طباخة ماهرة, qui a fait la tarte, اللي عملت التارت. Mais maintenant elle dort, ولكن دلوقتي هي نايمة. Chut, ne la réveillons pas, مش عايزين نصحيها. Nous mangerons la bonne tarte demain, هناكل التورتة الجميلة بكرة. هنا بيقول لي سالاد دو فارفال او تون. Lecture, révision, دي عبارة عن révision, نركز كويس في الأسئلة دي. لي quels sont entendu dans chaque série, يعني بيقول لك اسمع وشوف ايه الصوت اللي موجود في كل ايه سيري, في كل جملة من دول. Il pose un magasin, une chaise, du poison, l'oiseau. ملاحظين حاجة, حرف الاس بيتنطق زد. Numéro B, un pompier, janvier, février, un évier, un ouvrier. ملاحظين ايه, ايه Ié, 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 ié. Numéro C. Il récite son, la ceinture, ceci, le pinceau, décembre. Mlazin fi harf siktir. Si, son, sain, ce, si, so, son. Numéro D. Chanter, calculer, danser, aider, marcher, regarder. Mlazin i, sautil i. I, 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 i. Lis, quels sont entendu dans chaque série. Et saute les placements de quelle série. Numéro A, la lumière, la poussière, une infirmière, la rivière, la soupière. Aïwa, hier, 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 hier. Comme B, Zina, le gaz, un magazine, 11, 12, 13, 0. La zine est la lettre Z, Z, Hénavar de Z. Z, Z. D'accord. Numéro C. Un commerçant, le français, la leçon, le garçon, la façade. La zine est Aïwa. C. Numéro D. Vous vous promenez, vous écrivez, vous mangez, vous regardez. La zine est E, L-E-Z. Note E. Lis chaque colonne avec les yeux. هنقرا كل كولون يعني كل عمود بالعينين. Attention, انتبه au sens, المعنى. Quel est l'intrus, من حيث المعنى يعني. بيقول لك ايه هو, ايه هي الكلمة المختلفة عنهم. عندنا zèbre, un zèbre, un dinosaure, un oiseau, un pinceau. طبعا كلهم حيوانات ما عدا البانسو, دي معناها فرشة. Un cèdre, un pompier, un mécanicien, un commerçant. ملاحظين ايه كلهم مهن ما عدا ايه cèdre. Cèdre, yani chagart et cèdre. La salle à manger, la chambre, accoucher, la piscine, les sciences. Et le mnachzino hena, oui, les sciences. Et ne kolle di, hagat mougouda fil maison, zé il gorof keda. Hagat mougouda fil bit. 112 décembre 13. Oui, décembre, l'en il bayer kom. Lis chaque colonne avec les yeux, hena kol colonne bardou blainin. Attention au son. Hena ban entabih le son, le saut. Hena kan entabih le ma'na. هنا تنتبه للصوت. Quel est l'intrus et le mortalif? Une balançoire. Le français. Le garçon.
13 ايه المختلف؟ ايوه 13 لان هنا سي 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 السي دي. Il vise, elle casse, il lise, il mesure. ايوه برافو. Casse عشان هنا زد وهنا زد وهنا زد. La lumière, l'écolière, le couturier, la paupière. Oui, هي دي المختلفة لأنه كلهم فيها hier, hier. Les sciences, le voisin, la piscine, l'ascenseur. Et المختلف هنا, oui, la le voisin. لأن هنا في S و C و I, نفس الأمر هنا, نفس الأمر هنا. Très bien, les enfants. D'accord. L'incendie de forêt, يعني حريقة في الغابة. L'été dernier, الصيف اللي فات, pendant les vacances, أثناء الأجازة. Il a fait très chaud. الجو كان حار جدا. Un incendie a éclaté près de notre maison. حريقة, يعني حريقة ولعت في بجنب المنزل. اشتعلت بجنب المنزل. Les voisins ont appelé les pompiers. الجيران اتصلوا بالبومبيي. اللي هما رجال المطافي. Ils sont arrivés très vite. وصلوا بسرعة جدا. Ils étaient une dizaine. كانوا 12 واحد. Nous allons prendre l'eau de votre piscine. احنا هناخد المية من البيسين بتاعكم. A dit le capitaine des pompiers. الكابتن بتاعهم اللي قال كده. Les pompiers ont pompé l'eau de notre piscine. يعني رجال المطافي ضخوا المية من البيسين. Et ils ont éteint l'incendie وطفوا الحريقة. Le feu a brûlé des centaines d'arbres. الحريقة النار دي يعني ولعت واشتعلت في مئات من الأشجار. مي ولكن il n'a pas atteint les 12 cèdres de notre forêt. ولكن ما وصلتش لل 12 شجرة السدر اللي هي شجرة السدر يعني 12 شجرة السدر اللي موجودة في الغابة بتاعتهم. Les enfants يا أطفال nous a dit un pompier يعني البومبيير رجل المطافي قال لهم كده. Vous ne devez pas allumer de feu dans la forêt. ما ينفعش تولعوا نار في الغابة. Vous devez aimer les arbres. لازم تحبوا الأشجار. Surtout les cèdres. خصوصا السدر. Et vous devez les protéger. ولازم تحافظوا عليها. هنشوف الأسئلة اللي موجودة عندنا هنا. L'été dernier, que s'est-il passé près de la maison? إيه اللي حصل؟ هنقول هنا l'été dernier, pendant les vacances, il a fait très chaud. Un incendie a éclaté près de notre maison. نكتب من أول هنا. Un incendie a éclaté près de notre maison. أو de بدل notre, نكتب de leur maison. يعني حريقة اشتعلت بجانب بيتهم. D'accord. Pourquoi cet incendie a-t-il éclaté? ليه أصلا حصل كده؟ Car il a fait très chaud. لأن الجو كان حار. Qui a appelé les pompiers? مين اللي اتصل بالبومبيي؟ Les voisins ont appelé les pompiers. Combien les pompiers étaient-ils? كانوا كام واحد؟ Les pompiers, ils étaient une dizaine. كانوا عبارة عن 12 واحد. خش بقى على الكيستيون اللي بعده. Les pompiers avaient-ils beaucoup d'eau? كان معهم مية كتير؟ Non. Qu'est-ce que les pompiers ont fait? عملوا ايه؟ طبعا دخلوا المية من البيسين. جيبها منين هنا؟ موجودة عندنا. قالوا Nous allons prendre l'eau de votre piscine. يبقى نقول هنا بدل نو نكتب ils vont prendre l'eau de leur بدل votre نكتب leur piscine. يعني هيضخوا المية أو هياخدوا المية من البيسين بتاعهم. Combien d'arbres ce feu a-t-il brûlé? كم عدد الأشجار اللي ولعت فيها؟ Le feu a brûlé des centaines d'arbres. Le feu est-il arrivé jusqu'au 12 cèdres, هل وصلت لل 12 cèdres? Non. Il n'a pas atteint les 12 cèdres. Qu'est-ce que les enfants ne doivent pas faire? إيه المفروض الأطفال ما يعملهوش؟ يبقى أقول ils ne doivent pas allumer le feu أو allumer de feu dans la forêt. Qu'est-ce qu'ils doivent faire? ماذا يجب أن يفعلوا؟
ils doivent aimer les arbres, surtout les cèdres, et ils doivent les protéger. كده يكون خلصنا يونيتي 2 كلها. اتمنى ان الفيديو بعد المجهود ده يكون عجبكم. يا ريت يعني بعد المجهود ده ما ننساش نعمل لايك للفيديو، ونحاول نعمل بارتاجي للفيديو ده لكل اصدقائنا عشان نخليهم يذاكروا برضو معانا خطوه بخطوه. لا تنسوني من من دعواتكم الجميله. كان معكم مسيو هنا عياش من قناه تعلم اللغه الفرنسيه على يوتيوب. الى لقاء اخر ان شاء الله في الفيديو القادم. Au revoir.